جي مانور بلڪل سکر جي اينٽي ڪرپشن عدالت جي حڪم تي اينٽي ڪرپشن سکر جي سرڪل ٽيم ڪراچي ۾ ڇاپو هڻي ڪيس ۾ گهربل هڪ جوابدار عزير عرف عزيز احمد صديقي کي گرفتار ڪري ورتو آهي. اينٽي ڪرپشن سکر جي سرڪل آفيسر منور علي نائچ جي سربراهي ۾ ٽيم ڪراچي ۾ ڇاپو هڻي عزير صديقي کي سکر جي اينٽي ڪرپشن اسپيشل ڪورٽ ۾ اڄ پيش ڪيو ويو آهي. عدالت ۾ اينٽي ڪرپشن پاران جوابدار کان جسماني رمانڊ جي استدعا ڪئي جڏهن ته عدالت پاران جوابدار عزير احمد عرف عزيز احمد صديقي کي جيڪو آهي سو جيل موڪلي ڇڏيو آهي. جوابدار مٿان 2022 ۾ تعليم کاتي سنڌ ۾ بوگس ڀرتين ۾ ملوث هئڻ سبب راڻو ڀٽي ڪيس ۾ نامزد ڪيو ويو. عزير احمد سکر ۾ تعليم کاتي ۾ ڪلارڪ هيو جڏهن ته ڪراچيء ۾ نالو تبديل ڪرائي شناختي ڪارڊ ٻيو ٺهرائي واٽر بورڊ ڪراچيء ۾ عزيز احمد جي نالي سان پڻ جيڪو آهي سو نوڪري ڪري رهيو هو. بوگس ڀرتين ۽ جعلي شناختي ڪارڊ توڙي فراڊ واري ڪيس ۾ جيڪو آهي سو اينٽي ڪرپشن پاران کيس نامزد ڪري اڄ ڪراچيء مان گرفتار ڪري ورتو آهي. هن وقت سکر جي اينٽي ڪرپشن اسپيشل ڪورٽ ۾ پيش ڪيو ويو آهي. عدالت فاروق احمد عباسي جج پاران کيس جيل موڪلي ڇڏيو آهي.